اے کہ یک یک ءَ تئی دابانی کشا اوشتوک۔ ہاں، اے کہ یک یک ءَ تئی دابانی اے کہ یک یک ءَ تئی دابانی کشا اوشتوکاں، نشتگ انت دور مئے وابانی کشا اوشتوکاں۔ دگہ چے آشنائی دگہ چے آشنائی پکار بیت مئے دیدگاں، ترا نہ گنداں میتگا اے گم کننت، گم کننت۔ دوست یل داتہ یار یل داتہ۔ دوست یل داتہ یار یل داتہ، ما چشیں کاروبار یل داتہ۔ تو یکی ئے تئی چے بستار، تئی وڑیں ما ہزار یل داتہ۔ مئے ہمے چاگرد ءَ مارا سکین داتہ، پدا کہ ماہتاک و تاکبند مئے کرا اتکگ انت، گڑا ما کسے زانتگ کہ عطا شاد ایں، گل محمد وفا ایں، بشیر بیدار ایں، کریم دشتی ایں، کسے کسے کتاباں ما اے شعر ونتگ انت۔ تو اے درستاں چہ ما کسے رنگ زرت۔ ریڈیو و ٹی وی ہوسٹنگ ءَ شمئے ادبی سفر ءَ یک نوکیں دروشمے بخشت۔ ایشی سرا، ایشی گپا بو۔ بالکل حضرت جان، اے باز زبردستیں جستے۔ منی ہیالا لٹریری لبزانکی مردم ءَ آئی ءَ گوں اے دوئیں جاگہاں، دوئیں فورم آئی ءَ باز کار دات کرتگ۔ یک شریں اسٹیج مہمانداری ءِ تہا کجام خاصیت بیگ لوٹی، پرچہ کہ ترا بازیں تجربہ ہستیں اور تو دا کسانی ءَ اے چیزاں گوں ہمگرنچ روان۔ ہزاراں مردم اگاں نشتہ، ایشی توکا ملک ءِ وزیر اعظم نشتہ، بلے اے جاگہ کہ ترا اسٹیج گون ایں، اے وہد ءَ تئی ڈبہ و ذمہ داری و تئی عہدہ چہ مزنیں عہدہ مردم ءَ چہ انگہ مستریں کہ آ جہلا نشتہ۔ بچار لٹریچر ءِ سیادی ایش انت کہ آئی ءِ براہ راست یک ہمگرنچی گوں پبلک ءَ مہلوک ءَ است انت۔ ریڈیو، ٹی وی ہم ہما چیزاں کہ اودا تو وتی ہما درشان ءَ شریں وڑے ءَ کت کن ئے۔